در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 به نام ابوالقاسم فردوسی درس کشاد و برنامه تربیوی تحت عنوان رئیس پرزیدنت با اشتراک خوانندگان صنف حشیوه برگزار گردید. در جریان چاره‌بینی خوانندگان برآمدهای خود را با زبانهای تاجیکی و انگلیسی پیشکش نموده معرفت سیاسی خود و احترام به پیشوای ملت را به نمایش گذاشتند. این چاره‌بینی با تشبث و راهبری معلمه‌های فعال مؤسسه یاراوا، شاهمرادآوا و غفارآوا برگزار شده اشتراکچیان سخنرانی کردند. برنامه‌های فرهنگی از جمله رقص‌های تربیوی و نمایشی ادبی اجرا نمودند. همچنین در رفت چاره‌بینی پارچه از سخنان پیشوای ملت محترم امامولی رحمان پخش گردیده خوانندگان سرود قسم را به طور دست جمعی اجرا نمودند. Good morning, dear teachers, dear guests, and dear students. Today we decided to show you a program dedicated to President's Day. The aides of the students have a small program, and please watch and enjoy. رسیده بر سری من بر سرای من وقتی ناسازی چو سازی من نوای من وقتی بیماری من همچون دوای من کرده ای عمری جوانت را فدای من پیشوای ملتی من پیشوای من راه ساز و ره گشا و رهنمای من پیشوای من هم صدای من پیشوای من هم صدای من. السلام ای مردمی با ننگ و عار این دیار. السلام ای نور استقلال و فیض بیشمار. با صداقت بر سخن بهر وطن برخاستیم. السلام ای همنوای و همفضای و همدیار. سلام ای پیشوا مردی خداداد. بکردی از سر نو کشور آباد. همه احسن همه خوانیم تحصیل با آن فرزانه مادر که تو را زاد. پای حفظ وطن از خواب ماندی. گه از دیده جای اشک راندی. بسط از متلاش و زحمتی بیش وطن را برای وحدت رساندی. خدا خندید برایت امان باش. سرافراز آدمی روی جهان باش. مگر زینها روز پیر گشتن. همیشه پیشوای تاجیکان باش. بله اسماعیل سامان تو هستی. شکوه وقتی نورافشان تو هستی. مبارک بادد این روز و همه روز. همایان بادد این سال و همه سال. اینک سخنها در انتخاب راهبر نو سیاسی جمهوری تاجیکستان. تاریخ گواه است که سرنوشت در ایام بیداری و قدم‌های نخستین مستقلانه تاجیکان را به امتحان سخت سنگین روبرو گذاشت. سیاهکاران داخل خارجی تاجیکستان تازه استقلال را به گرداب جنگ شهروندی کشیده باعث خرابی اظهارات قربانی‌ها زیاد گرداندند و پایه‌های اقتصادی و معنوی رکن‌ها و اساس‌های دولت‌دار را فلج نمودند. در چنین شرایط دشوار سیاسی شهروندان جمهوری توسط وکیلان خود در شورای عالی کشور مسئولیت بزرگ و بینظیر دولتداری خویش را افاده ساخته کامیاب به آن شدند. برای اصلا برقرار نمودن اساسهای دولتداری تأمین قانونیت صلح و رضایت ملی 16 نوامبر سال 1992 در قصر ارباب شهر خوجند باستانی اجلاس 16 شورای عالی جمهوری تاجیکستان برگزار نمود. شورای عالی جمهوری تاجیکستان تمام مسئولیت را در نزد تاریخ، ملت، وطن و جامعه جهانی به دوش گرفته اقدام اول را برای رسیدن به سعادت ملی از ورطه نکسی رهاندشن جمهوری پیش گذاشته وضع سیاسی و اقتصادی کشور را با دورنمای رشدآینده آن در اجلاس 16 معین نمود. ابتکار دیگری تختصاص در انتخاب اجلاس تاریخی 16 راهبر عالی بود. در زمان آشفتگی
به نظامی و بی‌ثباتی در جامعه و امور دولتداری که راه نجات از هیچ سمت به چشم نمی‌رسید، شخصیت برابری عالی انتخاب شد که با اعتماد با فضل خداداد برای نیاگان بزرگ ملت ملک مردم خود را صاحبی نمود و برای رسیدن به سعادت ملی هادی و راهنما شد. با نظر داشتی مسئولیت بزرگی را تعریف به دشت امامی رحمان نهاد. او در دوام کمتر از یک ماه رئیسی شورای عالی انتخاب گردیدند و سروری دولت اعلام شدنش در مراجعتنامه خود به حق شریف کشور برنامه بسیار مشخص و مکملی از بحران سیاسی، اجتماعی، اقتصادی و فرهنگی بیرون آوردن تاجیکستان را پیشنهاد نموده. Election of new political leader of Tajikistan. History showed that during their awakening in the first independence steps, the fate pushed the Tajiks with heavy and tragic odds. Internal and external enemies pulled independence the Tajikistan into the abyss of civil war, which led to devastation, economic and paralyzing institutions of the state power. In this difficult and complicated political, the citizens of the republic through. While playing an effective space, Emomali Rahman, from the very beginning of his activity as the country's supreme leader, going through the most difficult ways, overcome obstacles, sat down at the negotiating table, delivered a message of peace and reconciliation, returned the settlers and reunited their exiles. The first address of the head of state, in fact, was an expanded program of the long-term plan saving the republic from a whirlwind of destruction. The leader of the nation, His Excellency Emomali Rahman, will have long been realized. رقص کن دختر تاجیک، صحنه را پرنور کن دختر تاجیک. رقص در اجرای دختران.
سخنها آیدی پیشوای معظم ما. On November 60, 2023, in the Ministry of Foreign Affairs was held a solemn event dedicated to the Day of the President of the Republic of Tajikistan, of the 31st anniversary of the fateful 16th session of the Republic of Tajikistan, with the participation of the leadership and staff of the ministry. During his speech, the Minister of Foreign Affairs of the Republic of Tajikistan, Sirajuddin Muhriddin, noted that today we can express of our gratitude for the fact that on November 16, 1992, Emomali Rahmon, a son of the nation, a true leader of the Tajik people and a man of destiny, a parental and stability in our country, come to the political office. It is worth noting that the architect of unity was able to save the country from the abyss of war and ignorance and brought the civilized people back to their roots and directed them towards the progress and hope for a better future. It is for this reason that today we are proud that we have received a lesson on patriotism, courage and forceful service to the nation from the Honorable Emomali Rahmon, who came from the two people, politics and made a decision to save the Muslim fighting for the stability of the state and existence of the nation. Our leader has directed all his constructive energy and strong will towards ensuring peace, repatriation of refugees to the homeland and the defense of Tajikistan is for all Tajiks of the court expression. The role of our state is considered as effective and constructive, especially and influential in addressing issues of global and regional importance, such as ensuring security, stability, fulfillment, and climate health. We are proud that the majority of our state have recognized the position of President of Tajikistan on the matter and become valuable partners with us on this constructive path. It was also stated that for over 30 years, under the guidance of the leader of the nation, Tajikistan has established diplomatic and trade relations with more than 180 countries of the world, and it has become a full member of 57 international and regional organizations. صحنه آماده نموده ما مرحمت تماشا کنید. گردن بستی لبی طوفان بحر پرخروش، گردن کردی با جای شهر هستی زهر نوش، گردن رفتی برای ننگ خود مثل کروش. قدم های اولینی همچون با وظیفه رئیس جمهور است. در این وظیفه در این روزها برای من هم مشکل است. پیشوایی که بسیار از خلقیت‌های جهان آرزویش می‌کنند پیشوای ماست. پیشوای ملت امامعلی رحمان با قید تاریخ گذشتگان خود سر فرو برده همه خصلت‌های خجسته را شعار و از سهو و غلط‌ها سبق برای امروز و فردا آموختند. بهترین صفت‌های دلاوران نامور و قهرمان‌ها سر کرده از کوروش کبیر و سپیدتمین تا اسماعیل سامانی و باباجان غفورov در سرشت و فطرت امامعلی رحمان پیدا و پیداست. کیپلینگ فرموده است که ما تا زمان کارنمایی‌های بزرگ و محتشم کرده می‌توانیم که گذشته خود را فراموش نکنیم. خادم سیاسی کشور و آن کارهای معین کرده نمی‌شود که زمانی وسیع قدرت برای خلق و ملتش کرده است. واقعاً پیشوای معظم ملت عنعنه‌های عالی‌جنابه را احیا نمودند. مهرگان، تیرگان، صدع، فلک و غیرها میراث‌های غیرمادی ملی را در سطح یونسکو با مایه افتخار بشریت آوردند. امامعلی رحمان در دوره تقدیرسازی ایالت کشور که به تمام فلج گشته بود و میدان سیاست قدم نهاده کارهایی را انجام دادند که دولت‌ها از لحاظ اقتصادی و اجتماعی پیشرفت کرده نتوانستند. این چی بود؟ خاموش کردن جنگ تحلیلی شهروندی، برقرارسازی حاکمیت فلج گشته، دو سنگر سر یک میز شینانیدن، برگردانیدن فراریان اجباری و تمام ساحه‌های اقتصادی اجتماعی و پیش از همه از پس دولت سازی شدن، نه اینکه از پس دولت داری کردن. ما همین را فهمیدیم و درک کردیم که راهبر دولت شخصی ناتکرار است، زیرا زمانی پیچیده و مرکب او را انتخاب و پیشبری کرد که یگان سیاستمدار با تجربه آن روزها حاکم لیدر سیاسی شدن را نداشت. در این راستا پابلو پیکاسو فرموده است: نفری عوض نشونده نیست ولی هستند شخصیت‌های ناتکرار.
طور 10 ساله‌های به نخست دولتی تاجیکان حکمرانی اسماعیل سامانی در تاریخ دوران سامانی نامیده می شود. پس از گذشت هزاران سالها دوره راهبر پیشوای ملت را دوره امام علی رحمان خواهند نامید. Президент Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон фурӯтану заҳматкаш ва асил мебошанд. ҳатто дар рӯзҳои иду тантинаҳо мукофотҳояшонро ба сари сина намегзананд, ҳарчанде ки беш аз ҳама онҳоро арзандатар мебошанд. пешвои тоҷикони ҷаҳон зиёда аз 46 мукофоти кишварҳои олам, 21 унвони фахрӣ, 7 унвон ва нишони созмонҳои гуногунии олам шомил шуда 7 маротиба ба рӯйхати 500 мусулмонони бо нуфузтарини олам сарфароз гашта аст. нои вазифаи олии сиёсии ҷамъиятӣ барои 10 миллион Тоҷикистон ифтихори бузург аст. пешвои миллатро метавон ба қуллаи Исмоили Сомонӣ монанд кард. аз дуриҳо аён аст ки бо покии чун барфу шаҳомати хеш касро ҷалб мекунад. Эмомалӣ Раҳмон ҳатто ба калимаи ҷанг нафрат дорад. аз ин сабаб бошад ки формулаи сулҳии тоҷикони Эмомалӣ Раҳмонро дунё меомӯзад ва оз асосгузори формулаи сулҳии тоҷикон. президенти мо муҳтарам Эмомалӣ Раҳмон сиёсатмадори комил ҳастанд. дар айни замон файласуф, иқтисодан кишоварз, ҷомеашиносе низ ҳастанд ки қонуниятмандиҳои ҷомеаро дарк карда дар ин замина пешнамоиҳои худро пешниҳод мекунанд. на ба ҳар арбоби давлат муяссар мегардад ки меътабару муҳтарами замонаш бошад. Президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон фарзанди замони худ шуда тавонистанд аз байни мардуми оддӣ баромаданд. дар кадом вазифае ки кор карданд, хоҷагии халқ ё хизмати давлатӣ заҳмат кашиданд, аз вазифаи хеш болотар намуданд ва акнун ки ӯ дар сари давлат ҳастанд, ҳамагон ки ба вазифаи чӣ хел арзанда ва кишварро ба боварӣ чӣ хел дониста идора мекунанд. президент аз аввали фаъолияташон ба кулли халқ ба мо шумо такя мекунанд ва ба касе афзалияту бартарият намедиҳанд ва ба ҳамин маҳбубияташон дар қалби миллат ҷо гирифтанд. мақоле ҳаст: касе наафтад бархоста наметавонад. тоҷик афтид ва бархост. ин маротиба ӯро дасти поку меҳнатии обиладори пурқуввати Эмомалӣ Раҳмон бардошта ба по рост кард. ҳар миллату давлатро дар вазъияти сангину мушкилтаринаш дар арсаи таърих фарзандони ҷонфидои худи ҳамон миллат бардоштаанд. русҳоро Пётр Як, кубагиҳоро Фидел Кастро, ҳиндуҳоро Маҳамта Ганди, чиниҳоро Мао Цзедун ва тоҷиконро дар охири асри 20 ва дар аввали асри 21 Эмомалӣ Раҳмон наҷоту рушд доданд. Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон бо қарори худ 11 декабри соли 1999 бо назар дошти хизматҳои бузург дар барқарор кардани сулҳ дар кишвар, таъмину амнияти бехатарии халқи тоҷик ва давлати миллӣ, барои хизматҳои барҷастааш дар рушди инкишофи истиқлоли давлатӣ, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро ба унвони Олии Қаҳрамони Тоҷикистон сарфароз гардонид. барои хизматҳои шоиста баҳри эҳёи давлати тоҷикон, сарҷамъ намудани миллати тоҷик, барои намунаи олии ватандӯстӣ, намунаи беҳтарини хизмат ба ватан ва ҷомеа, вафо ба қавлу амал ба президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон унвони асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат дода шудааст. суханронии президент. من همچون پدر با شما همچون روزگار نصیحت میکنم، نصیحت میکنم روی درستی زندگی آینده شما را نشان داده ایستادم. همین وقت آینده شما را بسیار خوب است. ای пешвои миллат, ای роҳнамои мо, ای нури сафед дар рӯзҳои сиёҳи мо, бо рӯҳи қавӣ, бо меҳри ватан барбодӣ доди андӯҳи шикам. сохти кишвар аз хокистар, бардошти байрақ рамзи офтобрӯиза, дар дил умеду, дар чашм нур, барбодӣ доди андӯҳу шукур. Dear students, thank you for your attention. Our program is over. I would like to say thank you to my dear teacher Shomrodova for her help to me, and Jumaila for her advice, and for all of you. Then I will give you a word to Mr. Alif and Mrs. Shafira, please. Assalamu alaikum muhtaram ahli shahr, khonandagon va omezgoroni aziz. Muvofiqi farmoyishi sho'baи maorifi shahr
در تمام مؤسسه‌های شهر پنجکین چهاربینی‌ها بخشیده به جشن روز پرزیدنت و 16مین اجلاسیه تقدیرساز گذشته ایستاده است. و امروز ما شاهد آن گشتیم که خوانندگان صنف هشتی و با راهبری آموزگاران یار و غفار و شامراد و یک چهاربینی خوب و دلاشور بخشیده بر روز پرزیدنت و اجلاسیه تقدیرساز گذرانیدند. همه ساله آموزگاران این مؤسسه مخصوصا آموزگاران زبان انگلیسی کوشش به خرج می‌دهند که چهاربینی‌ها، کنفرانسی‌ها، سمینارها، درس‌های کشاد برگزار نمایند و این است که خوانندگان این مؤسسه همه ساله در آزمون‌ها صاحب جای‌های نمایان می‌گردند. منتداری خودم را به جاده آموزگاری این مؤسسه می‌رسانم و فکرهای خود را با یک دو مصرع‌های شاعران به اتمام رساندنیم. امام علی رحمان شایسته تحسین گردد نامتان، تا از این هم بیشتر خندد حیاتی وقتتان. کار اگر باشد مناسب نام هم زیبنده است، نام نیکی امام علی رحمان از مهنتی ارزنده است. رسید از پختکاری تا به گردون شهرت و شانت، ثنا بادا ز دل بر پیر و بر نای فداکارت. مبارک مبارک دور و دوران بخت خندان تاجیکستانی، توانا با شجاعت پرتوافشان تاجیکستانی. ریاست مکتب اظهار نمود که برگزاری چنین درس‌های کشاد و چهاربینی‌های تربیوی برای بالا بردن حس وطن‌دوستی، خودشناسی ملی، فرهنگ‌دوستی و بلند برداشتن سویه ذهنی خوانندگان نقش مهمی بازد.